مڑادار چاروکاں، بریک ءَ پد ما شمارا وش اتک کنیں، چونکہ ما گپ ءُ تران کنگا ایں الیکشن ءِ حوالہ ءَ، چونکہ بلوچستان ءَ شفاف، فری اینڈ فیئر الیکشن ءِ حوالہ ءَ مدام سوالات چست باں ءُ دومی نیمگا ما گندیں کہ بازیں سیاسی جماعت آنی تحفظات وتی اظہار ءَ کناں، چونکہ میر اسرار اللہ زہری صاحب گپ ءُ تران کنگا ءَ، بی این پی عوامی سربراہ، گوستگیں روچ نیشنل پارٹی ءَ گوں آئی ءَ یک انتخابی اتحاد ءِ فارمولہ ءِ سرا اتفاق کتا۔ تو گپ ءُ تران برجاہ ایں، وھدا مئے گوما ہمراہداری کنگا ایں نیشنل پارٹی ءِ مرکزی رہنما ایڈوکیٹ عبدالحمید بلوچ صاحب کہ آئی ہم تعلق چہ خضدار ایں، آئی ہم گیشیں گپ ءُ تران کنیں۔ السلام علیکم ایڈوکیٹ صاحب۔ وعلیکم السلام واجہ۔ تئی باز منت وار ایں ایڈوکیٹ صاحب، انچو کہ ما گندگا ایں کہ ملک کہ استیں الیکشن ءِ نیمگا روگا ایں، نیشنل پارٹی یا دگہ سیاسی جماعت کہ استیں بھرپور انتخابی مہم چلائینگا اَنت۔ تو گوستگیں روچا بی این پی عوامی ءِ گوما شما یک سیٹ ایڈجسٹمنٹ ءِ فارمولہ ءِ سرا اتفاق کتگا، مشترکہ پریس کانفرنس ءَ ما گندیں کہ ہما سیٹانی سرا نیشنل پارٹی عوامی ءَ بی این پی عوامی ءَ سپورٹ کاں یا بی این پی عوامی نیشنل پارٹی ءَ سپورٹ کاں، درستیں فارمولہ شما گیشینتگ اتاں۔ تو بنیادی طور ءَ شما چے سرپد بے کہ آیا شفاف اور جو فری اینڈ فیئر الیکشن ایں، آئی واسطہ مزید خاص طور پر اے دوئیں جماعت کہ استاں چے کنگی ایں؟ چونکہ ماضی ءَ ما دیستا جے یو آئی فے اور بی این پی مینگل درمیان ءَ اتحادے بوتا، 2018 ءِ الیکشن ءَ آ چیزے سیٹ کٹتا، آ پدا اتحادے کتا۔ تو فری اینڈ فیئر الیکشن ءِ حوالہ ءَ سیاسی جماعتانی کردار چے بوگ لوٹی؟ سر، درستاں چہ ساری شمئے انتہائی مشکور اوں کہ شما مارا لائن ءَ زو۔ اولی گپ ایش کہ سر، فری اینڈ فیئر الیکشن ءِ کجام ذمہ داری آ تو الیکشن کمیشن آف پاکستان ءِ۔ بالکل۔ سیاسی جماعتانی کجام کہ ذمہ داری ایں، یقیناً ہما ساریا بھی یک پرامن ماحولے قیام ءِ واسطہ وتی کوششاں ہمیشہ کرتا نیشنل پارٹی ءَ۔ اے آؤکیں الیکشن ءِ تہا ہم یقیناً ہما کوشش کناں کہ فری اینڈ فیئر الیکشن ءِ واسطہ چکا کہ سیاسی جماعتانی فرائض ایں یا آوانی ذمہ داری ایں، وتی ذمہ داریاں بہتر انداز ءَ ادا کنگ ءِ کوشش ءَ کناں۔ یقیناً نیشنل پارٹی اے سلسلہ ءَ وتی بھرپور کردار ادا کنت۔ تو اے اتحاد کہ استیں چونکہ بی این پی عوامی ءِ گوما شما کتا خضدار ڈسٹرکٹ ءِ لیول ءَ، ماضی ءَ ما دیستا کہ شما اے دوئیں جماعت کہ استاں یک دومی مخالفت الیکشن لڑگ بوتا۔ تو چے، کجام فارمولہ ءِ تحت، چونکہ قومی اسمبلی سیٹ ءِ سرا شما میر اسرار زہری صاحب ءَ سپورٹ کنے، دگہ دو صوبہ اسمبلی سیٹ ءِ سرا شمارا سپورٹ کن، تو اے کجام بنیاد ءَ اتحاد کنگ بوتا؟ سر، بنیاد، اولی بنیاد ایش کہ ظاہر ہے ہر پارٹی چاری کہ ما کجام بنیاد ءَ کجام طریقہ ءَ الیکشن کرتا کنیں۔ نیشنل پارٹی ءِ مد نظر ہمے چیز است کہ ڈسٹرکٹ ءِ سطح ءَ ما یک پارٹی ءَ گوں نزیک بہ بئیں، گوں آئی اتحاد بہ کناں و اے سلسلہ ءَ ما کجام کہ فارمولہ طے کرتا، بی این پی عوامی و نیشنل پارٹی ءَ، آ اے وڑا کہ قومی اسمبلی ءِ کجام set national party be N P عوامی ءِ حمایت ءَ کاں، ہرچی کہ مئے ڈسٹرکٹ ءِ تہا مئے ووٹ آں۔ اور پی بی 18 زہری ءِ سیٹ ایں، آئی تہا بھی نیشنل پارٹی بھرپور بی این پی عوامی ءِ حمایت ءَ کاں۔ باقی پشت کپی پی بی 19 نال خضدار ءِ سیٹ ایں، اودا بی این پی عوامی مئے حمایت ءَ کاں، پی بی 20 وڈھ ءِ سیٹ ءِ سرا ہم بی این پی عوامی مئے حمایت ءَ کاں۔ تو اے سلسلہ ءَ ظاہر ہے مئے کوشش ہمیش ایں کہ ما عوام ءَ بروں، عوام ءِ حمایت ءَ زیادہ سے زیادہ گرگ ءِ کوشش ءَ بہ کناں۔ اور اے سلسلہ ءَ مئے جدوجہد جاری ایں سر۔ تو ایڈوکیٹ صاحب، انچو کہ ماضی ءَ ما دیستا کہ بی این پی عوامی کہ استیں، آئی شمئے گوما اتحاد نہ کتا، بلے 2018 ءِ الیکشن ءَ بی این پی مینگل اور جمعیت علماء اسلام ءِ درمیان مقابلہ بوتا، ایشی ءَ چہ پیسر نیشنل پارٹی اور جمعیت ءِ بوتا۔ تو گوستگیں روچا پریس کانفرنس ءَ ہمے گپ ءِ ذکر کنگ بوتا کہ خضدار ءَ سابق ایم این اے ہوار سئیں ایم پی آں 47 ارب کلدار کہ استیں رستا، بلے آ کجا خرچ بوتگاں، کس آناں گندگا نہ انت۔ تو بنیادی طور ءَ اے 5 سال ءِ دوران ءَ خاص طور پر ڈسٹرکٹ خضدار ءَ چوشیں خاصیں ڈیولپمنٹ یا پیشرفتے نہ بوتا، چونکہ ڈاکٹر مالک صاحب ءِ دور ءَ ما دیستا کہ خضدار ءَ چیزے ڈیولپمنٹ، کالجز وغیرہ جوڑ بوتگاں۔ آیا 2018-23 ءِ اے پنچیں سالاں خضدار ءَ آ وڑیں ترقی نہ بوتا کہ مہلوک چرشی ءَ چہ مطمئن بہ بی؟ جی ہو، بالکل شما صحیح گوشگا ات۔ اے سلسلہ کو ظاہر ہے 2018 الیکشن ءَ چہ رند عوام ءُ مخلوق ءَ ہمے امید ات کہ ادا مزن مزنیں پروجیکٹ کایاں، چاہے ایجوکیشن ءِ حوالہ یا تئی آدگہ کجام کہ ترقیاتی پیکجز ہستاں آئی حوالہ، لیکن ما اے چیز ءَ را ادا دیستا کہ ادا چوشیں مزنیں پیکج یا مزنیں پروجیکٹ ادا ڈسٹرکٹ ءِ تہ نہ ہستا۔ یقیناً اے گپ تو مخلوق اے گپ ءَ محسوس ہم کنگا ایں کہ 5 سال ءِ تہا کجام پی ایس ڈی پی کہ بوتا، آ پی ایس ڈی پی ءِ مطلب کجام حوالہ اے کار بوتگ ءُ مفاد عام ءِ کجام پروجیکٹ بوتگ ءُ مارا اے حوالہ چو چشیں مزنیں پیمانے یک چیزے نظر نہ ایت۔ اور ہمے وڑا مرکزی کجام کہ تئی وفاقی پی ایس ڈی پی بوتا، آئی حوالہ ہم گپ ہمے چلگا ایں کہ ادا مزنیں پیسے آہتا اور اے اکثر و بیشتر درا کہ باخبریں حلقہ اے گپا جنگا ایں۔ جی میر اسرار اللہ زہری بھی ظاہر پارٹی وتی مرکزی صدر ایں۔ آئی ہم ہمے گپ جت کہ 47 ارب بی۔ منی خیال ءَ شاید اے تیوگیں ڈسٹرکٹ ءِ تہا ہستا یا چاہے وفاقی پی ایس ڈی پی یا تی صوبائی پی ایس ڈی پی سلسلہ۔ لیکن مطلب ما ساری ءِ ماضی ءِ کہ کارکردگی ءَ چاراں وتی حکومتانی یا 2013 ٹو 18 ءَ کہ ڈاکٹر صاحب 2.5 سال ءَ ادا وزیر اعلیٰ بو، آئی کجام پروجیکٹ کہ ادا لانچ کو بلوچستان ءِ تہا، یعنی ایجوکیشن ءِ حوالہ تو بچارے، یونیورسٹیانی حوالہ تو بچارے یا روڈ سیکٹر تو بچارے، بازیں انچیں پروجیکٹ اتاں کہ آ مفاد عام ءِ پروجیکٹ اتاں۔ آئی چہ درستاں چہ زیادہ تی پبلک ءَ را، تی مخلوق ءَ را، تی نوجواناں فائدہ ملے۔ من سمجھی کہ 2018 ءَ رند کجام گورنمنٹ کہ ہستاں، آواں چوشیں پروجیکٹ نیات کہ آئی نتیجہ ما بگوشاں کہ سکیں بلاہیں پیمانے ءَ ادا یک تبدیلی ءَ یا مخلوق ءَ را تعلیم ءِ حوالہ یا روزگار ءِ حوالہ چہ مزنیں پیمانے ءَ آواں چہ سہولت ملے۔ تو یقیناً اے حوالہ تو ظاہر انت پارٹی ہرچی کہ ہستاں الیکشن ءِ تہا اے چیز ہائی لائٹ کنگ بی کہ بھئی ماضی ءِ گورنمنٹ ءَ ادا کجام کہ ذمہ داری است اتاں، آئی وتی آ ذمہ داری آناں آ والا ادا کت نہ کو یا کجام عوامی نمائندہ است اتاں، آواں وتی عوامی نمائندگی کجام حق ہیں، آواں ادا کت نہ کو اور ایشی نتیجہ ما سمجھی مروچی کجام الیکشن کہ ما 2024 ءِ تہا روگا ہیں، اے سوال ہر جاگہ موجود ہیں۔ تو کارنر میٹنگانی تہا روئے، پبلک ہم اے سوال ءَ تقریباً ایر کنگا ہیں، تو یوتھ ءِ کرا روئے، یوتھ ہم اے گپا جنگا ہیں کہ مارا مدد روزگار ءِ حوالہ بلائیں سوالاں۔ تو یقیناً ما سمجھن کہ اے گورنمنٹ، ماضی ءِ گورنمنٹ است ات، ایشی وتی کجام کہ ذمہ داری ات، پبلک ءَ را خوشحالی ءِ کنڈا یا انچیں استحکام ءِ کنڈا برگ ءِ، آ حوالہ ایشی وتی ذمہ داری ادا کت نہ کو۔ ٹھیک ہے، لیکن ایڈوکیٹ صاحب، ما اے ہم دیستا کہ گوستگیں 5 سال دورہ تو خاص طور پر صوبائی اسمبلی ءِ صوبائی لیول ءَ تو دوئیں جماعت کہ استاں، جے یو آئی ایف اور بی این پی، تو آنی گوشگ ہمے بوتگ کہ ما اپوزیشن آں یا مارا فنڈ نہ رستا، تو شما سرپد بے کہ آنی اے جواز کہ استیں آ ویلڈ ہیں، آیا آنا فنڈ آ پیمانہ نہ رستاں، چونکہ 47 ارب کلدار ءِ گوستگیں روچ ءَ پریس کانفرنس ءَ گپ بوتا۔ تو آ سردار صاحب اگاں کامیاب بی، پدا کہ اپوزیشن ءَ نندی تو ظاہر ہے عوام ءَ ڈیولپمنٹ، ترقی، روزگار انچو کہ تو گوشگا ئے۔ تو آنی جواز ہمے بوتگ کہ ما اپوزیشن ءَ بوتگیں، پمیشکا ما کاسیں پیش رفتے کت نہ کتا کزدار ءِ حوالہ۔ اے گپ ءِ سرا کہ آواں اپوزیشن ءِ تہا بوتگاں۔ پچ 2018 ءِ گورنمنٹ کہ است اولی ءَ جام صاحب ءِ قیادت ءَ یک حکومتے جوڑ بو۔ آئی مطلب ظاہر ہے باپ آئی تہا شامل ات، آئی تہا دگہ لہتیں سیاسی جماعت اتاں کہ آ شامل اتاں۔ تو شود رند چہ باپ ءِ وزیر اعلی جام صاحب ات، آئی خلاف ءَ یک عدم اعتماد ءِ تحریک آرگ بوت۔ آ تحریک ءِ نتیجہ ءَ پدا میر عبدالقدوس بزنجو وزیر اعلی بوت۔ اے تحریک عدم اعتماد ءِ سپورٹ کنوکیں جماعت کجام اتاں؟ من سمجھی کہ ظاہر ہے بی این پی ءَ اے عدم اعتماد ءَ را ایشی سپورٹ کو، جمعیت ءَ اے عدم اعتماد ءَ را سپورٹ کو، مطلب بازیں انچیں چیز است اتاں کہ آ بوت۔ پدا اے وزیر اعلی کہ است ات، میر عبدالقدوس بزنجو است ات، اے حکومت است ات، مکمل طور پر ایشاں سپورٹ کنگ ءَ ات۔ کجام چیز است کہ ایشاں ملگا نہ اتک؟ یعنی ترقیاتی اسکیم، پی ایس ڈی پی یا ایشانی کجام معاملات است اتاں، اے درائیں چیز ملتگ۔ من ترا یک فیکٹ صرف ادا گوشیں کہ مروچی اگر تو خضدار ءَ ادا چارے، درستاں چہ زیادہ منی خیال ءَ پیسہ پی ایچ ای سیکٹر ءَ ہستا۔ لیکن اے گپ زبان زد عام ہے کہ پی ایچ ای ہرچی کہ زیادہ موسٹلی کجام کہ اسکیم ہستاں آ یا مکمل نہ یا آوانی کجام کہ ضروری چیز ہستاں آ اویلیبل نہ۔ مطلب مخلوق ءِ یک تو سیکٹر، آدگراں تو بل، آدگراں تو بل کہ آدگر سیکٹرانی تہا کجام پیسہ ہستگاں، کجام بنیاد ءَ، مطلب بلڈوزر آور ہستگاں ادا، آ چون خرچ بوتگاں۔ تئی ایگریکلچر ءِ بنیاد ءَ تئی دان و کہ مخلوق ءِ زمینداراں ریٹ دئیگ ءِ واستہ آ کجا دئیگ بوتگ، آوانی پوزیشن چی انت؟ تئی روڈ سیکٹر، تئی بی اینڈ are مارا گوشاں، آئی تہا کجام روڈ سیکٹر ءِ پیسہ ہستگ؟ مطلب ما اے سرپد بئیں کہ اے کجام کہ کوالٹی وائز کجام کار بئیگی اتاں، آ کار نہ بوتگاں۔ مطلب اے 5 سال ءِ تہا کجام پیسہ کہ ہستگاں، آ بنیاد ءَ چارئے ترا چشیں چیزے نظر نئیت کہ مردم سرپد بہ بیت کہ بازیں کار مخلوق ءِ واستہ یا آوانی بنیادی کجام سہولتاں جوان شرتر بہتر بوتگاں۔ تو من سمجھی کہ اے گپ کہ ما اپوزیشن بوتگاں، چونکہ مارا فنڈ نہ ملتا یا مئے گپ گوش دارگ نہ بوتا، منی خیال ءَ اے یک مناسبیں گپے نہ انت۔ تو لیکن ایڈوکیٹ صاحب، ما چو گندگاں چونکہ 5 سال ءِ حوالہ تو آنی گپ تران کنگا ئے، گوستگیں 5 سالاں کاسے پیش رفت نہ بوتا، تو عوام ءَ آ ووٹ داتگاں، چونکہ آ کدی گوشتا ما اپوزیشن آں یا مارا فنڈ رسگا نہ۔ تو شما سرپد نہ بئے کہ شما جو اتحاد بنتا بی این پی عوامی اور نیشنل پارٹی ءِ، ایشی واسطہ یک مزنیں ایڈوانٹیج ہے، پرچا کہ ماضی ءَ کار نہ بوتا، پدا ہما اتحاد جوڑ بوگا ایں یا ہما ووٹرز یا سپورٹر کہ استاں یا ووٹ بینک کہ استیں، اے شمئے حقا کہ شمارا فائدہ بی؟ جی ہو، بالکل سر۔ اچھا، بنیادی چیز مئے نظرا بحیثیت سیاسی جماعت ظاہر ہے ما اے چیز را بالکل زاناں اور شرتر سرپد بئینے کہ وقتی کہ تو مخلوق ءِ کجام کہ معاملات آں، آوانی مداوا کرت نہ کنے، آوانا ریلیف دات نہ کنے، یا آوانی کجام بنیادی ایشوز آں، آوانا حل کرت نہ کنے، تو یقیناً پبلک پدا یک چیزی سرا سوچنگ سرا مجبور بی کہ یک جماعتے کیت، آ طاقت شما حاصل کن، ووٹ شما حاصل کن، پدا اقتدار ءَ رو، آئی نتیجہ وقتی کہ آرا آ بہ سمجھی کہ منی معاملان حل کنگا نہ انت، یقیناً آ سوچی کہ من یک انچیں پارٹی ءَ گوں سنگتی بکنیں، انچیں پارٹی ءَ را من طاقت بدیں کہ ووٹ بدیں تاکہ اسمبلی ءَ تہا برو منی کجام بنیادی ایشوزاں آواناں حل کنگ ءِ کوشش۔ تو اے سلسلہ من سمجھاں کہ ادا ڈسٹرکٹ خضدار ءِ تہا انونا کجام اتحاد کہ نیشنل پارٹی و بی این پی عوامی ءِ درمیان ءَ بوتگ، کجام رجحان مارا نظر آیگا انت، انٹلیکچوئل سائیڈ ءَ یا اوپینین کجام میکر آں، آ ہر حوالہ مارا مطلب فیڈ بیک کجام آیگا، آئی رجحان ءَ را، اے اتحاد ءَ را یک شریں نظریہ چار۔ اور اے بنیاد ءَ من سمجھاں کہ انشاءاللہ آؤکیں کجام الیکشن کہ 8 فروری ءَ بی، اے مئے اتحاد انشاءاللہ کامیابی کنڈا رو اور مارا مخلوق مکمل سپورٹ کنت انشاءاللہ۔ ٹھیک ہے، ٹھیک ہے، باز باز منتوار ایں ایڈوکیٹ عبدالحمید بلوچ صاحب، تو وت کشت مراگش ءَ ہوار بوتے۔ مڑدار چاروکاں، چونکہ مروچی ما گپ و حال کو انتخابی اتحاد، دومی نیمگا سیٹ ایڈجسٹمنٹ ءِ حوالہ تو خضدار بلوچستان ءِ ایدگہ دمگاں بوگا ایں، مطلب دومی نیمگا ما گندے کہ اے وھدا خضدار ءَ وھدے کہ اتحاد کنگ بوتا سردار اختر مینگل صاحب ءِ جماعت بی این پی اور دومی نیمگا جمعیت علماء اسلام ءِ، تو کوشش کنگ بوتا کہ دوئیں جماعت کہ استاں اشانی اتحاد مبی 2024 الیکشن ءَ، بلے ما گندے کہ آہاں اے اتحاد پدا برقرار داشتا، بلے گوستگیں روچا بی این پی عوامی و نیشنل پارٹی درمیان اے اتحاد کہ بوتا سردار اسلم بیزنجو صاحب اور میر اسرار اللہ زہری صاحب مشترکہ پریس کانفرنس کتا، چونکہ آ نوں یک ٹف ٹائم ہے ہما جماعتانی واسطہ کہ آہاں ماضی الیکشن کتا یا گچین کاریاں شتگا سوبمند بوتگا، بلے آہاں ہمے جواز پیش کتا کہ اپوزیشن بوتگاں ڈیولپمنٹ کت نہ کتا، چونکہ اے ہمے دوئیں جماعتانی واسطہ یک پلس پوائنٹ ہے نیشنل پارٹی اور بی این پی عوامی درمیان اشاں ایڈوانٹیج رست کاں۔ دومی نیمگا فری اینڈ فیئر الیکشن حوالہ ما گندیں کہ مدام سوالات چست بی، خاص طور پر بلوچستان ءَ کہ ادا فری اینڈ فیئر الیکشن کہ است یک وابے جوڑ بوتا، بازیں سیاسی جماعتانی 2018 میں تحفظات بوتا کہ آنی مینڈیٹ پچ گرگ بوتا یا ہما کینڈیڈیٹ امیدوارانا ووٹ کنگ بوتا یا آنی بیلٹ باکس کہ استاں آ زور ووٹا پر کنگ بوتگاں، ہما قوتاں طاقتاں کہ آنی ہچ وڑیں ووٹ بینکے نہ بوتا۔ تو بازیں سیاسی جماعت ہمے تحفظات اظہار کنگاں کہ اگاں 2024 الیکشن ءَ پدا دھاندلی کنگ بو یا فری اینڈ فیئر الیکشن کنگ نہ بوت تو الیکشن کمیشن کہ استیں ایشی ءِ ذمہ داریں و دومی نیمگا ایشی ءِ خلاف ءَ سخت مزاحمت کنگ بی، انچو کہ میر، ما دیستگ کہ مولانا عبدالغفور صاحب ءَ گوستگیں روچا مستونگ ءَ پریس کانفرنس کتا، آئی ءَ اے گپ دیما آورتا کہ ہما جماعت کہ استیں آنی کامیاب کنگ ءِ کوشش اگاں کنگ بو یا دیما آرگ بوتا تو درستیں جماعت کہ استیں یک جاگہ باں، آ ہما قوتانی خلاف ءَ تحریک چلائیناں کہ آ مدام بلوچستان ءَ فری اینڈ فیئر الیکشن دیما رکاوٹ جوڑ بوتگاں۔ گوں ہمے دانکاں مراگش ءِ پاس ہلاس بوتگ، الطاف بلوچ ءَ رضا بدی، اللہ ءِ باہوٹے۔